تیݙے نال ہن سُر گر زندگی دے، نیویں نال ٹریا بے سُر رہ ڳیوں۔ ہاویں گرو پیار دے گر کھس ڳئیں، بے گرے تھی بے گر رہ ڳیوں۔ تیݙے ناں توں صدقے تھئے توڑے، نہ ہار دے وچ نہ ہر رہ ڳیوں۔ ایں ڳالھ دی واصف خوشی ہے، تیݙے پیار دے نال اساں دھر رہ ڳیوں۔ من مونجھ دے سیک اچ جلدا پئے، ہاں ہسڑے قہر کریہہ وچ ہیں۔ توڑے اکھ دا دریا سکدا پئے، اساں چارے پہر کریہہ وچ ہیں۔ ایݙو سنجھ دے ہیں سنج بر دے وچ، اوݙو تھئے تاں سحر کریہہ وچ ہیں۔ تیں واصف بر کوں شہر بݨائے، اساں بھریے شہر کریہہ وچ ہیں۔ سا سیندھ سنگار سندوری وچ، نہ پورے تھئے نہ چس ای اے۔ میݙے خلق خلوص دی خلقت وچ، بس سک دی کر اکرس ای اے۔ توڑے خود مختار ہئی دل میݙی، افسوس جو ٻئے دے وس ای اے۔ نسے واصف کہیں جا آہ کیتی، بھانویں راہ دے وچ بکھ تس ای اے۔ ٻول تیݙے تاں سُر دی طرز ہن، جیکوں سݨجیں سکون ملدے۔ جھݨکاں تیݙیاں سدا سلامت، جگر جاں کاری جنون ملدے۔ سݨا کے ڳالھیں دے میکوں منتر، ذہن میݙے کوں مندر چھوڑیس۔ خوشیاں میݙیاں اوندے رلے ہن تے من دسمبر کوں جون ملدے۔ ہے درس سارا ولییں والا، سیاݨے سب کجھ ݙسا وی ڳئے ہن۔ وفا دے منکر کوں مار ݙیوو، نہ اینجھا کہیں کوں قانون ملدے۔ پیار پے دی ہے پیت پالݨ، اے لفظ جنت دے ذائقے ݙیندے۔ جیرھا منکر ݙوہائیں دا جیکر، نہ عین ملدس نہ نون ملدے۔ میکوں اڄاڑیس تے خیر واصف، پتہ نی کینجھے او حال ہوسی۔ میکوں اڄاڑیس تے خیر واصف، پتہ نی کینجھے او حال ہوسی۔ فن دا جتنا جو ماہر ہووے، نہ فتنے گر کوں فنون ملدے۔